السلام علیکم دوستا، شمو ره خوش آمدید موگم. امیدوارم که جور صحتمند باشین. خو دوستا، امیدوارم که جور باشین، خوب سلامت باشین. امشو کسته شوی برات ده، شوی برات ره بلده تمام شمو تبریک موگم. از خاطر شوی برات امشو ما می‌خوایم قس قدید پخته کنم. توخ کین که چطور آمده نمده، مزه شی ره باز ما قنجقه شمو موگم که چرقه مزه میدیه. خو دوستای عزیز، امیدوارم که بازم خوب باشین. توخ کین ما پیاز ره کسته ده ریز پوست منم، ولی پیاز قدید خو زیاد نکین که پیاز شمو اگه زیاد بود زیاد شیری میه قدید شمو، یک مزه دیگه بال نه. حالی کسته ایر قیله منم. دوستای عزیز، پیاز خو قیله نی مابین دیگ بخار، بس سیر میر خو ره مندزنی. ما یک سیر، پیاز، امی گوشت ره پورتنم، دیگه چیز ره ننم، از خاطر که خوب خوشمزه میه. اگه قدر زیاد دی اوقس خوب شی نمیه. مثلا دیگه ادرک اندازنم، زیاد ادرک خود مم خوش ندرم، مقصد انداز ننی اوقس خوب شی نمیه. خو دوستا، حال کسته ایر بله چوله سورک دی. ایر ما دیگه رقم پختنم، رقمی که گوشت گوسپوی تازه ره اول بخار میدی سرخ منی، ما ممو ترنم، بس خوب سرخ منم که خوب چیزه بیه. حال توخ کین دیگ ره بستنم اور یک بخار کوچیک میدم که پیازای شی او شونه. بعد از ای کسته ایر خوب سرخ منم. خو دوستای عزیز، اینه مو دیگ خو ره واز کدی، می‌خوای ایر خوب سرخ کنی، ایر خوب سرخ منی که تا پیاز شی او شونه. دوستای عزیز، دمی زمستو امی قدید خوب میچسبه. به خدا جای شمو خالی، باید یک جای امی ره میل کنی. ما که استه زیاد خود ما قدید خوش درم، خصوصا ام قبرغه شی زیاد مزه داره، از ای خاطر که گوشت چیزای زیاد خوب شیه. شمو کدام قسمت قدید ره خوش درین؟ مثلا ده وایده یک مرچ سیاه بله شی اندازنی، دیگه چیز نه. یک ده وایده یک مرچ سیاه، ساده گفته شی، سیمپل. خو دوستای عزیز، شمو قدید خو چیز خیلی پورتنین، شمو ده کامنت قنجقه مو بوگین قدید شمو چطور میه. بعد از مو شلغم خو انداز منی، قچی یک کله سرخ منی که مزه شی بور شونه. بعد از ای کسته مزه شی یکی بردو منه، شلغم وطنی مزه شی خیلی زبردست. نی حالا او جوش انداز منی، نیر بخار میدی که پخته شنه بلده شو. سر دیگ بخار خو بند منی دیگه. اینی حالی ایر یک خوب بخار دیگه میدی که پخته شنه، از خاطر که خوب. اینه دیگ از مو کسته آماده شد، پخته شده. توخ کین چرقم رنگ، طعم، مزه شی که ببخشین دیگه، ما مزنم بازم ده مزه شمو شریک نم. باین خیر امشو نان یک جای بخوریم. گوشتای خو بور منم که چطور پخته شده نشده، خوب عالی امده یا نمده. خو دوستا، اینه گوشتای خو هم بور منی، توخ کین چرقمه خوب پخته شده نشده، مزه شی، چیزه شی. اینی حالی یک آجای بابای رم کوی کدی، قنجقه زو یک جای می‌خوای ایر میل کنی. توخ کین رقم گوسپون افغانستان الدی امده که نمده، گوشت پاکستان خوب شیه یا از افغانستان، مقصد قدید هر جای باشد خوب شیه، خوشمزه یه. خو این قابای از ما آماده شده دیگه، میرن جور کده، می‌خوای نان ریی کنی، شوروا گرفته دیگه. مابین خانه ویدیو نتنستم بلده شمو ویدیو کدم، بخشش باشد دیگه. دی سوزی شی کاویه، مثلا دیگه چیزایه. خب دوستای عزیز، دیگه شمو ره ده خدای پاک میسپارم. لایک، سبسکرایب از یاد شمو نره، کامنت کین دیگه. این اولادها رفته پټاقی بازینه. خدا نگهدار.